السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وتحية طيبة لكل مشاهدي الكرام على قناة مغرب تيفي في هذه الحلقة الجديدة من البرنامج الخاص بالانتخابات الجماعية ببلجيكا 2018. أكيد ضيوفي اليوم ضيفي السي كمال الدين، مرحبا بك بعدك. شكرا. كمال الدين. السي أمين بوجدين، بهم مرشحين من حزب امير. السي كمال الدين معروف رجل السياسة، ماشي التجربة الأولى، ثانيا فاعل جمعوي واجتماعي، له يعني كثير من الأعمال اللي نيرة، معروف في أندرلكت، هي لا كومين اللي مرشحين فيها، معروف عند الساكنة، عند الكوميرسو، عند الجمعيات، عند الكثير من الناس. معايا الشاب كذلك أمين بوجديني. شيء جميل في هذا امير انكم رشحتوا السي كمال الدين. بدايه بداو كاين لي جون وكاين الناس اللي عندهم تجربه وكاين مجموعه ديال الفعاليات مختلفه في لي دومين، وهذا شيء ايجابي. نشوف واحد لا ليست اللي هي كامله. شنو القراءه ديالك بعدا كاين الاولانيه قبل ما نقدم لكم المشاهدين الكرام؟ اولا كنشكر طاقم الاذاعه، وكنشكر حتى المحبين ديال الاذاعه مغرب تيفي اللي عندها واحد الصدى كبير، وهذا كيمكننا من الحوار مع مع الساكنه ديال اندرلكت والساكنه ديال بروكسل بصفه عامه. بدء كنقول بانه واحد المكسب كبير بالنسبه للائحه اللي مقدمه هذه السنه ل 14 اكتوبر للانتخابات البلديه. هو كاين تنوع، كاينه واحد جميع الجنسيات، جميع الاقليات ممثله في هذه اللائحه، وهذا مكسب بالنسبه لاندرلكت، مكسب كبير. جميع إلا بغينا نقولوا الساكنه ديال اندرلكت، الفوق لتحت، من افارقه، من بلجيكيين من جميع الاصول ممثلين في هذه اللائحه دي، وهذا مكسب كبير وشي حاجه اللي كيرتاح لها الانسان. فلسفة ديال البرنامج الخاص بالانتخابات هو تقريب المرشحين لكم مشاهدينا الكرام، كذلك نتعرفوا على أهم النقاط الأساسية اللي مسطرة في البرامج ديالهم، وبالتالي كذلك نناقشوا بعض الاختلالات وبعض المشاكل ديال الجماعة. نبداو سي أمين يبريزونتينا راسو المشاهدين الكرام، يمكن باش يتعرفوا عليك أكثر. السلام عليكم. D'abord, je voudrais vous remercier pour votre accueil. Voilà, je suis El Boujdaini Amin, je m'appelle El Boujdaini Amin. J'ai toujours été dans le domaine du sport, je suis éducateur sportif, indépendant. J'ai toujours côtoyé les jeunes, j'ai grandi avec ces jeunes-là, qui sont maintenant un peu plus grands. Je côtoie toujours les petits, les plus petits. Et je me suis lancé dans la politique parce que je sens que cette fois-ci, on a besoin d'un changement, d'un grand changement, surtout à Anderlecht. Et j'ai pensé que si je me lançais dans la politique, grâce à Kamal Adine, avec Gaëtan Van Guatsnoven, on peut avoir le changement, on veut du changement. Ça c'est sûr, c'est clair, on a besoin de changement. نعم. التغيير، كثير من الناس اللي كيهضروا في البرامج ديالهم على التغيير. شنو الحقيقه ديال التغيير سي كمال؟ وبغيتك تقدم نفسك للمشاهدين الكرام والناس اللي اصلا انت معروف، ولكن ما فيها بس اننا نزيدوا نقدموك ونيت هضرنا على التغيير اللي كتنجدوا له انتم في لاكومين ديال اندرلكت من خلال البرنامج ديال الحزب ديالكم امير. بالنسبه لاندرلكت، الملاحظه الاولى هو الساكنه كتطور سنه بعد سنه. حاليا كاينه اكثر من 28,000 ساكن قاطين ببلديه اندرلكت. حقيقه كاين الناس اللي كيعرفوني لانه فاعل جمعوي منذ 30 سنه في الميدان الاجتماعي، فيما يخص الشباب، فيما يخص مساعده حتى ديال المساجد. كنت سابقا في الجمع العام ديال الهيئه التنفيذيه، تجربه متواضعه ديال 30 سنه في الميدان الثقافي، الميدان المجال الديني، المجال الجمعوي، ميدان الشباب. ما شاء الله مازال هذيك الحيويه، وباقي دابا مازال باقي الحمد لله كاين واحد رغبه في المواصله ديال العمل. وكنتمنى انه نقدموا الشباب بحال السي امين اللي كنفتخر به، شباب اللي عندهم خبره، عندهم تجربه، عطاو في الميدان ومازال خصهم ياخذوا المقعد باش حتى هما تكون عندهم الكلمه ديالهم. وكما قال السي امين، لا بد الانسان عنده واحد التصور، واحد البعد بالنسبه للسنوات المقبله، هو خص يكون التغيير. المشكل نتكلموا بصراحه، حاليا في بلجيكا على جميع المستويات، الفيدرالي، الجهوي، وعلى مستوى البلديه، ما كيمكنش واحد الحزب الا القليل في بعض البلديات كتكون عنده الاغلبيه الساحقه، يتمكن من تحقيق البرنامج ديالو 100%.
يعني مور الانتخابات كتكون يعني هناك يعني صراعات بين الاحزاب باش كل يعني يقدم البرنامج ديالو، يعني كيكون واحد التوافق، واحد الحل توافقي باش يمكن تقدم البرنامج. لهذا التغيير ممكن، ولكن خص المواطنين يفيقوا. الان كاين تحديات كبيره في بلديه اندرليخت، والتغيير يمكن الى الناس عطاونا الثقه ديالهم، وكان هنا يعني واحد الاقبال كثير على الامير اللي الشاف دو فيل ديالنا هو غايتون فان غوتسونوفن، وحنا اللي كنساندوه وكنعرفوا على الانسان. دونك سي كيلكان كي ا اون فيزيون دافنير بور اندرليخت. لا بروف سي تو البروجي ايموبيليي لو لون دو كانال. دونك باغي يعطي واحد البعد لهاد لا كومين، لان التحديات اللي كاينه هو الان الميزانيه الحاليه كتمشي فيما يخص الامن، لا سيكوريتي و سي بي اس. يعني ما كايناش واحد يعني واحد اون مارج باش يمكن تدير واحد التنميه حقيقيه. والتحديات كثيره فيما يخص التشغيل، فيما يخص النظافه، لان كنشوفوا حاليا الصحافه على مستوى وطني ارجع معك سي كمال الدين كيتكلموا على ما بين ثلاثه البلديات اللي فيهم هذا المشكل هو بلديه اندرليخت. اذا حنا خصنا نزيدوا للامام، وخصنا نشوفوا كيفاش يعني البرنامج ديال الامير يعني il se décline en 225 بوان. ما يمكنش نتكلموا عليه كل اليوم، ولكن غناخذوا منه بعض النقاط اللي كتبين يعني للمواطنين. كنركزوا دائما اهم النقاط، واكيد ما نشفيوش البرنامج كامل، وما يمكنش اننا نكملوا البرنامج في دقائق في الحصه ديال البرنامج. سي امين، حنا باقي كنهضروا على الشونجمون. انت عندك واحد الفيزيون ديال لي جون، كيفاش كتشوف هذا الشونجمون؟ On veut promouvoir la pratique de sport intergénérationnel, qui est plus au contact entre les jeunes, les moins jeunes et les un peu plus âgés, on va dire. On doit créer le contact entre les citoyens à tous les niveaux, pas uniquement dans le sport. C'est ça qu'on appelle le changement. On a besoin de changer ces choses-là. On doit créer aussi les différentes cultures. On doit pouvoir aller vers l'autre sans aucun souci, ne pas avoir peur de l'étranger. On est tous des étrangers. Et on est tous différents. Et on a tous des modes de vie différents. Nos cultures sont toutes différentes. On doit pouvoir créer des milieux, des ASBL ou comment dire, des lieux de rencontre. Ça peut être dans un parc, ça peut être dans un petit café, ça peut être sur une terrasse. Il y a toujours moyen de faire quelque chose. Mais pour ça, on doit oser. On doit oser créer le changement. ديما حنا كنهضروا في الشونجمون، وكنشوفوا هذه الكلمه كتداول بين الفعاليات السياسيه بيناتها الشونجمون، ولكن المشكل كيبقى دائما كاين طابوات، كاين مشاكل داخل لي كومين. ونعم ذلك بعدا هذه القضيه ديال النظافه والكلاسمون ديال النظافه. اندرليخت بحال مولانا دوكوش كربك يتكلاصاو يعني في النظافه في واحد يعني اكثريه، يعني نقولوا ماشي نظيفه، ما نقولوش شي مصطلح ماشي هو هذاك، نقولوا غير نظيفه. والغريب في الامر هو ان وزيره النظافه، وحنا ماشي كنتقدوا، انا كنجي يعني من اندرليخت. يعني كيفاش كتشوف هذه المفارقه اللي هي غريبه شيئا ما؟ المشكل اللي كاين بانه الجهه كتمون جميع البلديات. كاينين سكون ابيل لي فواري ريجيونال كتكلف بهم بالنظافه ديالهم بروكسل بروبرتي. هذا من جهه. من ناحيه يعني الطرقات والشوارع اللي هي بلديه، البلديه اللي كتكلف بهم. اذا كاين واحد التعاون بين الجهه وبين اندرليخت. المشكل اللي كنشوفوا الان بانه كثير شيء يعني لتحت، اللي كاين واحد دائما واحد الفارق يعني بسيكولوجي ما بين الفوق والتحت ديال اندرليخت. اللي كنلاحظوا بانه الدخله ديال اندرليخت دائما فيها مشاكل. شوسي دو مونس، بلاص بارا، يعني كاين بعض الشوارع اللي هي شعبيه وفيها واحد التكتل يعني جد مهم، كثافه سكنيه مهمه وفيها مشاكل. ولكن هذا ما يمنعش بان حتى الفوق عندهم مشاكل. ما نقدرش نفسر لك حقيقه علاش جاي هذا المشكل. صراحه كاين سابقا انا كنسكن في اندرليخت منذ 1985، اللي لاحظت بانه هذا المشكل غادي وكيتفاقم سنه عن سنه. قبل كان واحد المصلحه سميتها الكومون دوبلون، كيمشيو النفايات كيقلبوا الى لقاو يعني شبقه كيعطيو واحد انامود، كيعطيو واحد يعني غرامه ضعيره كيخلصها المواطن. هذاك المصلحه ما بقاتش. ما بين النقاط اللي كيقترحها الامير هو اون بوليس انفيرونمونتال اللي غتكلف يعني بجميع هذه المشاكل ديال البيئه وديال النفايات ديال لا بروبرتي، وحتى الكومون دوبلون. هادو ما بين المسائل، ويكون واحد التقييم ديال هذه المصلحه كيفاش ان هي غاديه، شحال فيها ديال
الموظفين اشنا هي الاجهزه اللي عندهم باش نشوفوا علاش كاين هذا المشكل، واش كاين خلل بعدا في المصلحه. المساله الثانيه خاص واحد التعفيز وتحسيس ديال المواطنين باش كل واحد يعني البارح انا وامين كنتساغاو اليوم يعني في اندرليكت البارح كليمونسو كان يعني واحد العمليه ديال جمع النفايات لي زونكومبرون، فاذا به الصباح دونك البارح كان العمليه، اليوم في الصباح كنلقاو الشوارع مسدوده. اذا خاص واحد التحسيس ديال الناس، واش هاد الناس ما كيوصلش لهم الميساج؟ يعني خص يكون واحد يعني واحد الدراسه معمقه لهادشي باش نعرفوا منين جاي هاد المشاكل هادو. كنظن حتى الحلول ديال هذه القضيه ديال النفضه راه كيجي عن بغيتي تحل المشكل خاصك تعمل التحسيس، خاصك الكومونيكاسيون تواصل مع الناس، وكاين بزاف الاشياء التواصل. لا سي امين رجع لك وانت يعني مزيان كنشوف فيك شباب وفي حيويه وداخل السياسه، وهذا شيء جميل اننا يعني الطاقات نجدوا الطاقات السياسيه، هذا شيء ايجابي. شنو الاهم ديال النقاط الاساسيه في البرنامج ديال الامير اللي نتوما تنزلوا يعني اللي كتخاطبوا به الناس، حتى لي جون ملي كتلاقى لي جون كتهضر معاهم على اهم النقاط اللي يمكن كتقولها لهم وكتفرحهم بها يعني من خلال البرنامج ديالكم ديال لاكومين فين نتوما كيعجبوا من الحال يعني ما عرفتش انا اش من دومين ولكن في المجال. La majorité des jeunes quand on leur parle, ils parlent souvent ils veulent des salles de sport, des endroits où ils peuvent faire du sport, pas spécialement une salle mais ils veulent des endroits où faire du sport. On a énormément de salles communales. Dans la commune même, on a énormément de salles de sport. Mais la majorité de ces salles-là, la plupart du temps, elles sont occupées par des gens qui sont extérieurs à la commune d'Anderlecht, qui habitent dans d'autres communes ou dans d'autres régions. Alors nous, on essaierait d'instaurer, on voudrait instaurer, je veux instaurer une priorité aux Anderlechtois. Priorité d'abord aux Anderlechtois, aux jeunes Anderlechtois. C'est comme pour l'emploi. Il y a énormément d'activités, de nouvelles sociétés qui se créent, qui viennent s'installer à Anderlecht. Pourquoi nous ne donnons pas la priorité à nos Anderlechtois? Mettre un pourcentage, un quota de jeunes ou un quota de personnes un peu plus âgées, favoriser un petit peu les gens qui sont les plus démunis, leur donner accès à ces travaux. Au lieu de toujours privilégier on va appeler ça tel que ça, comment ça s'appelle, le piston. Toi tu es pistonné, toi tu es pistonné, toi pistonné. Non, on veut changer tout ça, on veut enlever tout ça. On veut qu'il y ait des priorités. Pour d'abord les Anderlechtois, parce que c'est là que le changement doit être créé. Je voudrais juste compléter ce qu'a dit. Donc, c'est vrai, je le rejoins parfaitement par rapport à la question des infrastructures sportives et l'accès prioritaire aux clubs anderlechtois. Par rapport à la problématique de l'emploi, c'est un des grands enjeux de la commune. Il y a plus de 30%, et dans certains quartiers, ça dépasse les 50% de jeunes sans emploi. Ce que le MR propose, et là c'est clair, à priorité, donc à compétences égales, on donne la priorité aux jeunes anderlechtois. Alors d'autres points qui sont très importants au niveau de l'urbanisme. Le MR propose qu'on soutienne des projets de qualité pour donner une chance aussi à l'attrait d'entreprises génératrices d'emplois. Parce que c'est un gros problème dans toute la région, pas uniquement à Anderlecht. Alors il y a aussi la question de mobilité. Tout le monde sait aujourd'hui pour se déplacer à Bruxelles et à Anderlecht, particulièrement du côté de la chaussée de Mons, il y a un gros problème, surtout depuis la fermeture du pont marchand qui se trouve près des pompiers à Anderlecht. Tout le monde sait qu'il y a un gros problème pour passer du côté de Saint-Gilles ou de Forêt. C'est un gros problème. Il y a un encombrement des voiries. Donc il faut revoir le plan de mobilité. Il faut un vrai plan de mobilité sur Anderlecht. Les enjeux aussi au niveau du CPS. Ce que le MR propose clairement, c'est un bon accueil. C'est inadmissible aujourd'hui que des gens doivent aller à 6 h du matin, ne pas dormir pour aller faire la file pour avoir un rendez-vous. La même chose aussi au service des étrangers. Je l'avais dit, même en conseil communal, j'avais interpellé à ce sujet-là. Il faut un accueil de qualité de la population dans tous les services. Ce que le MR propose, il y a un nouveau service qui va se créer rue de Veoued. Donc la commune a acheté un bâtiment. Il y a l'extension de la maison communale. Et tout ça va permettre aux Anderlechtois d'avoir un accès à des services de qualité. Aujourd'hui, quand vous allez au service des étrangers, moi je l'ai dit et je le redis encore aujourd'hui, c'est inadmissible de faire la différence que des gens sont accueillis dans une petite annexe à côté des poubelles et tout ça. Je trouve ça, en termes d'image qu'on envoie à cette population, c'est inadmissible. Surtout les nouveaux arrivés, les gens, les réfugiés, tout ça qui viennent s'installer, le regroupement familial, les gens, les citoyens ont droit à un regroupement familial. Il y a des jeunes qui veulent fonder une famille, qui doivent faire un regroupement familial, ça prend 2 ans, 3 ans. Donc moi je trouve qu'il faut raccourcir les délais,
qu'il faut aider les gens parce que c'est un droit. Il y a des couples avec enfants et les enfants ne voient pas le papa ou la maman pendant 4-5 ans. Je trouve ça inacceptable. Donc il y a des enjeux importants dans différents domaines. Et le MR va s'attacher à beaucoup de choses. Vraiment, Il faut parler un langage franc. Il est investi. Il faut un langage franc. Et je n'ai pas hésité, je n'ai pas froid aux yeux quand je dis il faut du changement. Le MR, donc on a travaillé, toute l'équipe du MR, les adhérents, les militants, à avoir un programme donc, qui touche et qui concerne tous les quartiers, toutes les catégories d'âge, que ce soit des personnes dans le haut, dans le bas de la commune, tout le monde est concerné, personne n'est laissé sur le côté. Ce programme, c'est un programme ambitieux, je le défends bec et ongle, parce que ça émane, c'est l'émanation de toutes les couches qui sont représentées en Anderlecht et des gens de différentes origines. J'insiste très très fort sur ce point. باش لان الدقائق بدا يتزاحمونا ونخليكم الرسائل الميساج الاخرانيين الساكنه ديال اندرليكت اللي كتفرج فينا واللي كتشاهدنا شنو الميساج ديالك سي امين؟ J'ai envie de dire, on a اختار deux. اللغه اللي بغيتي بطبيعه الحال. En français, on va terminer en français. فرونسي كما On a deux profils, mais on a un seul objectif, c'est faire renaître Anderlecht. Seul, on n'y arrivera pas. Seul, on n'y arrivera pas. Donc c'est pour ça qu'on a besoin de vous, le 14 du 10, afin de nous soutenir, afin de pouvoir créer un vrai changement à Anderlecht. اذا هذه كلمه الميساج ديال امين كيحمل الرقم 15 15 في لا ليست ديال ام ار في اندرليكت. كذلك غنبقاو مع الرسائل او الرساله لسي كمال الدين الرتبه السابعه في لا ليست نيت في اندرليكت ام ار. شنو الكلمه الاخيره الموجهه للناخبين يعني الناس اللي غيصوتوا عليكم والناس الساكنه ديال اندرليكت سي كمال؟ انا كنقول بصراحه للساكنه اندرليكت ما نبقاوش نبكيو على الاطلال. عندكم اليوم الامكانيه باش تقدموا ناس اللي هما اكفاء، باش تساندوا واحد البرنامج اللي هو ديال الامير ديال غايطون، لان واحد البرنامج يعني كيشوف عنده افاق وبعد لهاد لا كومين pour lever la commune, hisser la commune vers le haut, faire renaître Anderlecht. هذه فرصه ثمينه ما تضيعوهاش، وكنطلب من جميع الناس الساكنه ديال اندرليكت يشجعوا هذا الحزب. ولنا ميعاد معكم ان شاء الله 14 اكتوبر، ولكم جزيل الشكر مسبقا. كنتمنى شي واحد يهضر بالريفيه، باقي ما جبرت حتى شي واحد يعمل لي شي رساله بالريفيه. ما عرفتش واش منير ممكن يدير لنا شي ميساج بالريفيه وبها نختموا هذه الحلقه. ميساج سهل. يا سويتما نقدرشكم نتمنى نانا 14/10 اكيد نخف بالدم هذا تعاونم منايا واش نزما واحد النخ لابد يتخساخ شويه المعاونه زيهم الطاس يوذن تسندغاخ قناخ حوايج المعاونه ذي ثاني غديثه نشين مرا كي نخف بالدم نانا 14/10 وغنغبو الفرصه وغنغبو تيزما مزيكين غنعاون مرا تعاون ما نانا 14/10 اكيد من بدي ان شاء الله هذا اختفن. شكرا سي منير. كنشكروا جميع الاخوان اللي كيتابعونا، كنشكروا السي كمال الدين رتبه 7 وسي امين رتبه 15 في لائحه اندرليكت امير في ليست 12 ليست 12. اذا كنشكركم على حسن الانتباه والتتبع ديالكم معنا في هذه الحلقه هذه، وكنضربوا لكم موعد في حلقه قادمه ان شاء الله. الى اللقاء. شكرا جزيلا. شكرا.